جی ناظرین، مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ اج پی ٹی I دا ہک زوردار پروگرام ہون ویندا پیا ہے، ہک پاور شو ہون ویندا پیا ہے۔ ساڈے نال کجھ شہری موجود ہن، کجھ لوگ موجود ہن، انہاں کولوں جاندے ہیں کہ اتنی شدت دی گرمی دے باوجود وی عمران خان صاحب دا انتظار کریندے پئے ہن۔ انہاں کولوں جاندے ہیں کہ کتھوں آئے ہن اور کیا آہدن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھیا، اساں لیے چوں آئے ہاں، لیکن اس واسطے آئے ہاں کہ ساڈا مستقبل مقدر جیہڑا مطلب عمران خان دے ہتھ چ اے۔ ایہہ لوٹے، چمچے، کڑچھے جیہڑے بہہ گئے نیں، اسی انہاں دی حکومت نوں نہیں مندے، انہاں دے وس چ وی نہیں ہے۔ 6، 7 ہفتے ہو گئے نیں، ڈالر کتھے سی، کتھے چھڈ کے گئے ہن عمران خان، کتھے چڑھ گیا؟ لیکن ساری انہاں دی وجہ توں۔ آپ ایہہ باہر لندن چ جا کے بیٹھے نیں، سارے لوٹے اوتھے اکٹھے ہو گئے۔ لیکن اسی انہاں دی حکومت نوں مندے نہیں۔ اسی اپنے مستقبل واسطے، اپنے بچیاں دے مستقبل واسطے باہر نکلے ہاں، اپنے خرچے تے آئے ہاں۔ کوئی سانوں کسے نے نہیں، مطلب اسی اپنے خرچے تے آئے ہاں، اس واسطے دھپ تے گرمی تے اسی نہیں برداشت کیتا، لیکن اسی اپنے بچیاں دا مستقبل، اپنا مستقبل عمران خان بیٹھ گئے اس کے اوپر۔ جی ناظرین، مدینۃ الاولیاء ملتان دے وچ P T I the power show تھیون ویندا پیا ہے۔ ساڈے نال کجھ نوجوان موجود ہن، انہاں کولوں جاندے ہیں کہ ایہہ کتھوں آئے ہن اور کس ٹائم توں آئے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، میں کراچی توں آیا تے میں ایہہ کہنا چاہنا پی ڈی ایم والیاں نوں، ایہہ سارے ڈیلر نیں، ایہہ سارے لوٹے نیں۔ لیڈر جے اگر ہے تو صرف ایک عمران خان ہے۔ تو سن لو ڈیلرو، سن لو، اگر عمران خان کو کچھ ہوا، ہم تمہارا جینا حرام کر دیں گے، تمہیں گھر سے نکال کے ماریں گے، نہیں چھوڑیں گے تمہیں، تمہارے گھروں کو آگ لگا دیں گے، ہم تمہیں تمہارے گھر سے نکال نکال کے ماریں گے۔ خان کی غلطی نہ کرنا عمران خان کو گرفتار کرنے کی۔ اچھا، تساں کراچی توں آئے ہو، کتنی کو دیر توں تساں اتھاں ملتان دے وچ آئے ہو؟ کتنا کو ٹائم تھی گیا تہاکوں؟ مجھے ابھی 2 گھنٹے ہوئے، میں ادھر پر لینڈ کیا ہے میں نے۔ 2 گھنٹے تھی گئے، تھکے ترٹے ہوئے ہووے، لیکن ول وی تساں کپتان دی چاہت دی خاطر اتھاں مطلب گراؤنڈ خان کے لیے ہماری جان بھی حاضر ہے، ہم دل و جان سے خان کے ساتھ ہیں۔ جی ناظرین، انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ خان واسطے ساڈی جان وی حاضر ہے۔ ساڈے نال کجھ بئے وی لوگ موجود ہن، انہاں نال گل کرینے، انہاں کول جاندے ہیں کہ کتھوں ہن۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام جلال بلوچ ہے، میں ڈی جی خان دا واسی، کوٹ چھٹہ دے علاقے نال ہے۔ اساں اوں دھرتی نال واسی ہیں جتھاں شہباز شریف نے آ کے الیکشن لڑیا۔ الحمدللہ اساں انہیں کوں بھجایا وی ہا تے ہرایا وی ہا۔ تے ہن جیہڑی امریکہ نے رجیم چینج کیتی ہے، اساں اوہدی بھرپور مخالفت کرنے ہیں اور عمران خان دا بھرپور ساتھ دینے ہیں۔ میرے کوں اک شعر یاد آندا پئے، صحیح مالک ملک دے جاندے ہیں۔ واہ واہ۔ صحیح مالک ملک دے جاندے ہیں، ساڈی سوچ دا سائیں امریکہ نہیں۔ صحیح مالک ملک دے جاندے ہیں، ساڈی سوچ دا سائیں امریکہ نہیں۔ اتھاں اے رہے او نہ، نفرت دا کیپسول تے ہے توڑے ٹیکہ نہیں۔ اوئے تیکوں امن دا چمن بچا ڈیسی، جیندا اپنا باغ عتیقہ نہیں۔ اوئے مرے بے دین دے در تے قوم جھکاؤں، ساڈے ظرف ضمیر تے لیکا نہیں۔ اچھا خان صاحب، ایہہ دسیسو کہ ہمیشہ توں ایہہ خطے نے صوبہ سرائیکستان دی ڈیمانڈ کیتی ہے، تساں وی سرائیکی دھرتی دے نال تہاڈی وی جڑت ہے۔ تساں کیا آہدے وے کہ اج دے جلسے دے وچ عمران خان صاحب جیہڑا ایہہ خطاب کریسن، کیا اوہدے وچ سرائیکستان دی گل کیتی ویسی؟ سرائیکستان دی گل کرنی چاہیدی ہے یا نہیں کرنی چاہیدی؟ سر جی، گزارش ہے کہ میں سرائیکی تحریک نال وی وابستہ ہاں۔ اساں سرائیکی تحریک دے ہی نال دے نال اساں اک اوپرا کانڈی تحریک چلائی ہے اور عمران خان دا بھرپور ساتھ دتا اور انہوں 100 ڈیہاڑ دا وعدہ کیتا۔ اساں ہن وی مطالبہ، ساڈی ڈیمانڈ ایہہ ہے کہ او جیویں سرائیکی صوبے دا وعدہ کیتا نے، او بھرپور سرائیکی صوبے دا اعلان کرن اور ساکوں سرائیکی صوبہ دیون۔ تساں جیہڑی دھرتی دے نال تہاڈی جڑت ہے، ڈی جی خان انہیں ہمیشہ قوم پرست پیدا کیتے اور سرائیکی دھرتی دے نال انہاں دی بڑی ساری جڑت ہے، جیویں کہ سردار اکبر خان ملکانی جیسی شخصیات یا بئے وی کافی سارے لوگ ہن جنہاں نے اپنیاں جاناں تے قربان کر دتیاں ہن، لیکن صوبے دے مطالبات جیہڑے نیں انہاں دے، انہاں نے اپنے آخری دم تک صوبے دے مطالبات رکھے ہن۔ تاں کیا آکھسو، کیونکہ عمران خان صاحب نے پہلے وی 100 دیہاڑاں دا سرائیکی قوم دے نال وعدہ کیتا ہی صوبہ سرائیکستان دیون دا، کیا آیا کیا ہن اگر حکومت آندی ہے تاں سرائیکی صوبہ بنسی یا کوئی نہ؟ میں تے سب توں پہلے سردار اکبر خان دی یاد ڈیوے، انہاں کوں خراج عقیدت وی، خراج محبت وی پیش کرنا۔ اور میں خوش قسمت انسان ہاں کہ جس طرح مقدمہ دے، سردار اکبر خان وی مثلاً اوندے چ شامل آ، میڈے کٹھے مقدمہ وار ہاسے۔ اور ظہور دھریجہ صاحب اور باقی سرائیکی قیادت، بہدی الحسن شاہ صاحب نے وی اتھاں ساکوں بھرپور تاج پیا نا، میکوں شیر سرائیکستان دا خطاب وی دتا نے۔ اور اساں ہن وی مطالبہ ساڈا ایہو ہے، ساڈی جدوجہد ایہہ وی جاری رہسی کہ ساکوں ہر حال وچ سرائیکی صوبہ ملنا چاہیدا ہے اور اوندا وعدہ وی عمران خان کرے، اساں اوندے نال ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال کجھ علاقے دے لوگ موجود ہن، لیکن اج جتھاں کہ پی ٹی I دے جلسے دی گل تھیندی پئی ہے، جتھاں کہ مدینۃ الاولیاء دے وچ، ملتان شریف دے وچ عمران خان صاحب کوں ویلکم کیتا ویندا پیا ہے، اتھاں ایہہ وی مطالبہ رکھا ویندا پیا کہ صوبہ سرائیکستان، کیونکہ 72 سالاں توں ایہہ دھرتی دے لوگ اپنے حقوق دی جنگ لڑدے پئے ہن، تے عمران خان صاحب کوں صوبہ سرائیکستان دے حوالے نال وی گل بات کرنی چاہیدی ہے، کیونکہ سرائیکی صوبہ سرائیکی لوگاں دے حق ہے۔ اور اساں ہمیشہ توں جھوک ٹی وی نے ہک آواز بلند کیتی ہے کہ ایں خطے دے وچ رہن والی جتنیاں وی زباناں ہن، ایں خطے دے وچ بولیاں ونجن والیاں جتنیاں زباناں ہن، سرائیکی، پنجابی، اردو، پختون، جتنے وی لوگ ایں خطے چ رہندے ہن، تمام دے تمام دی ہمیشہ ایہہ ڈیمانڈ رہی ہے کہ صوبہ سرائیکستان دا قیام ہونا چاہیدا ہے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں دیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ساڈے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساڈی ہر آون والی